ዝኸበርኩምን ዝኸበርክንን እንኳዕ ንመበል 29 ግኑመት 20 ኣብፅሓኩም። ጉልመት ዒትራ ፋሽስታዊ ደርጊ ብጀጋኑን ቆረፀትን ደቂ ህዝቢ ካብ ኢትዮጵያ ተፀሪጉ ዝጠፍኣላን ናይ ኣህዳውያን ማሓውር ደጊሙ ከምዘይፅግም ዝተሓምሸሸላን ዕለት እንትትዝክር ዝስምዓና ሓበንን ክብርን ወሰን የብሉን። ጉልመት ዒትራ ናይ ብሄር ብሄረሰባት ማዕርነትን ናይ ኣህዳውያን ዕንወትን ዝረጋገፀት ክብርቲ ዕለት እያ። ልክዕዩ ኣብዞም ዝሓለፋ ሰለስተ ዓማውቲ ደርጋውያን መልክዖምን ሕብሮምን ቀይሮም ንሂወ ደግሞ ሲለ ብምእታው ሰላምናን ልምዓትናን እተዓናቒፎሞ እዮም። ኣይሰኽዓሎም እንዳ እምበር ፈደራላዊ መንግስቲ ተፍሪሶም ኣህዳዊ ስርዓት ንምህናፅ ዘሎም ዝየለን ሓይሎምን ትምክሕታወት ሓሳስብኦም ናብ ልዕልና ብግድን ብምፍራሕን ክፅዕኑ ይፍትኑ ኣለው። ክቡር ቀዳማይ ሚኒስትር ካብ ተዘራርዎም ዓበይቲ ዘረባታት ይሄ ወደግ ዝፈርስ ብይሄ ወደግ ተዘይኮይኑ ብካልእ ፀላኢ ይፈርስን ኢሎም ነይሮም። ከምቲ ዝበልዎ ይሄ ወደግ ኩሉ ግዜ ክዳኸም ዝፀንሐን ኣብ መወዳእቱ ከዓ ዝፈረሰን ከምቲ ክቡር ቀዳማይ ሚኒስትር መለስ ዝበልዎ ብገዳማዊ ሓይሊ ወይ ከዓ ብናይ ግደገ ፀላኢ ከይኮነስ ፈተውቲ መሲሎም ካብ ውሽጢ ካብ ዝተፈጥሩ ፀላእቲ እዩ። እቶም ሕዚ ኣብ ኮረቻ ስልጣን ኮፍ ኢሎም ዓዲ ዝሕምሱ ዘለዎ መራሕቲ ናይ መንግስቲ ምስጢር ንፀላእ ተሓሊፎም እንዳሃቡን ንብፆቶም እንዳጠሎምን እንዳቐሰሉን እዮም ስልጣን ረኺቦሞ። እታ ስልጣን ይህወ ደግሞ ስለም ምስ ጨበጡ ኣብ መወዳእታነቱ ጠጠው ዝበልሉ መንግስትን ዓላማን ክሒዶም ሃገር ናብ ዝሕዚ በፂሓቶ ዝኔቱ ፖለቲካውን ማሕበራውን ቅልላው በፂሓ ትርከብ። ዝገበሩ እንትገበሩ እቱ ሳላ ግንቦት ዒስራ ብዙሕ ነገር ዝረኣየን ዝፈልጥን ህዝቢ ብቐሊሉ ዝተላለለሙን ዝንብርከኸሎምን ህዝቢ ፈፂሙ ኣይህሉን። እኳ ደኣስ ፈኸራን ሃተፍተፍን ብዘብዝሒ ቁፅሪ ሓድነትና እናሰጠመ ወታደራዊ ሳይንስና እንዳብልሐ ኩለ መዳያዊ ዓቕምና እንዳሓየለ ሓቦናን ትምዓትናን ዝያዳ እንዳበርትዐን ይኸይድ ኣሎ። ውግእ ምዕነዋይን መኽሰራይን ምዃኑ ካብ ዝኾነ ይኹን ብሄር ንላዕሊ ትግራይ ኣፀቢቑ ይርዳእን ይፈልጥን። ነታ ተቃሊስና እንተሰዊእናን ዝረኸብናያን ዘኽበርናያን መሰልና ብሓይሊ ክነጥቁላ ትፈትኑ ግን ሓይልና ተጠቕምና ናብታ ዝነበር ዋጉልጓን ከምዘይትስኡ ጌርና ክንቀባም ኢና። ፀላእትና መኪትና መኻተና ብዓወት ከም ንዛዘም እውን ፈፂምና ኣይነጠራጠርን። ብሰንኪ ካሕዳማትን ዝበልዕሉ ፃሕሊ ዝሰብሩ ጠላማትን ዓድና ዜጋታት ኣዋፊሮም ብሰላም ዘይምልሱላ ከም ድሌቶም ካብ ሓደ ክልል ናብ ሓደ ክልል ዘይንቀሳቀሱላ ብዘይምቁራፅ ግፍዓዊ ቅትለት በብመዓልቱ ዝፍፀመላን ሃገር ኮይና ትርከብ። ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ክፍፀም ዝሓሰብዎ ተንኮል ናብኦም ተገልቢጡ እንሆ በቲ ዝፈንቀልዎ እምኒ ይጭፍለቕ ኣሎ። ስለዚ ለባም ሰብ ካብ ናይ ካልኦት ጥፋኣት ይምሃር፣ ዓሻ ሰብ ከዓ ካብ ናይ ባዕሉ ጥፋኣት ይምሃር እዩ እሞ መንግስትና መንግስቲ ትግራይ ካብዚ ተምህርቲ ወሲዱ ካብ ጓሓሎ መሲሎም መንቆሮዝ ዓይነቶም ናይ ውሽጢ ፅራእቲ ግቡእ ጥንቃቅ ክገብር በዘጋጣሚ እዚ ለበዋና ንቅርብ። ንኣብነት ንምጥቃስ ናይ ኤርትራ ስደተኛታት መሲሎም ሻዕብያ ዝለኣኹ ሰለልቲ ናይ ዩኒቨርሲቲ ተምሃሮን ፀረ ተጋሩ ዝኾኑ ጉጅለታትን ውልቀ ሰባትን ሓለይቲ መሲሎም ብናይ ኣዲስ ኣበባ መንግስቲ ዝለኣኹ ፀረ ሰላም ሓይልታት ክይህሉ ዓብይ ጥንቃቐ ክድሊ እዩ። እዚ ሕዚ ዝረአ ዘሎ ናይ ፖለቲካ ፀወታ ካርትራይ ካን እዩ ዝተባሃለ ህንዳዊ ፀሓፊ ብ2017 ሼፕ ዩር ላይፍ ኣብ ዝበሃል መፅሓፉ ዝፅሓፉ ከም መርትዖ ዝጥቀስ እዩ። እቲ መፅሓፍታ ይብል ኣብ ጥልመትን ክሕደትን ዝተመስረተ ምሕዝነት ዘስዕቡ ናይ ስነ ኣእምሮ ይኹን ናይ ኣካል ሓደጋ ፀላኢ ከስዕቡ ካብ ዝኽእል ሓደጋ ዝዓበየን ዝኸትበን እዩ ይብል። እዚ መንግስቲ እዚ ናብ ስልጣን ካብ ዝድይብ ጀሚሩ ዝተፈናቀለ ኣብ ቤተክርስትያን ዝተሓረደ
بحوز ندلو أبيات كريستيانات سب كم بقيت حريدة بعلاقات تتقلتلة خم تمن لا تقتل تقتلة زعنونا يولكنا من قسطن تكالات ذي تقاطلونا من مري أبايتي أب يونيبرسيتات كل المحران كاروتو تتحررون تبهرون نعمتات كاب زفري ونبرات ونبربر قزم تتبعنا قلون زيقاتات إثيوبيا بتغكل تززم سب كاب توب أمرار حافاشتا ودرقية أب لعلي زيقاتات نان تكالات نان تتسلم قفحي فسيمو أي نسل توفال عليو من قصة درقية بقلصة تحردن زرشنن زيحززن هي من قصة عوش توشتو تحاب يتقتلن نهات وانجل كعنا بحو حد تساوي بين مقام ترحي تفريز قورا إذا من قصة زي انتقن يخابتنا إذا من سرعة درقية عزيز خذ أخذ تخون قلسي مغنياتو إذا هزي بأهداو من قصة تقيت في تفوز الشباب شوز اللو هزوي مخبار مثل بهير بهير سبات لمعات هاقرن مثل ديمقراطنا أصبق إذا استمقر لترد أن هزوي سلسبانة بقليلو بطن الصمز دولي ومقدي خاب كفتي كوبكوب اللون دكتور أبي ناو سلطان مسدي يبه حزب تقرأي كاب لبو تقبلوه إذا كايدو تعنازي واللبو خان المفلات كن بزحك زي سلطي وصدلو تليلو نقحلو إذن كارو أتكللات كن بتمزو كل ومرح تومن داتة دناقرو ناي دقافن ناي مدمارن سلف بتداقا قامن ترئيو إتقرأ حزب تقرأي كن ناي دقاف يخن ناي تقاو مدم سنتي اسمعي حقا من قستي كبر ناي إرتلا سلام حزب تقرأي زمان أخلي يكون نا إنجنيير سمنجو بكالي نا جنرال سعران جنرال قزان قتلتي نا فردي قرابون دابالي بسلامة ونمعبولن زخانة مقدين بسخصم صليحو يذيان تعقستن سبق يمو تدميرنا داولو محزنتم أبول كارب حان حصد فقرزتم سلتازو كلو مزبتات ورومنا محران نايتم مرحتم تنقلنيان زيكون على كايدا سبق مستردو نها بزدفال علي ملك عنايت وآمر مصم داس معيركو إتم أول باو فقر زيكونا سأبو الكرام حاجة مسلطان حاسود كال كدام زأسر ناي أديبان أوديبان ودبات ونسان ساتا مشتوشتي خبال جميرا أب كان نتقول سوستو واسمو خمز بحال تغا جنانا بزيكونا نقوبين مقدد كنواس داكم صنحنا إنا مو حزقن كابتو زي يواس وناي بوليتيكا سخران وصنانا باخوك تماليسنا لنا إلو مقرطة حاجتا مستزمرة صمون زوكرا من هزبي من مخارن متعراء مقريفو يتبشوم هوارك زي تقبل وسلطان بزينا هزبه بلطون فقادن بلسقنا زبها البارت فاتيرو ناب أهداون أمباقن ناون سرع هزوست المقدي يسور قلو عبد علاقية قاقية قادة في الصمخة عنه عبكواس وزي يخلز عمق وغربان داتو يركبو أبزنا هميك عرشان نهيوانا قاحبا بهو حازة توسد هزباون قررات موسانة عزيز دندقن نزل ألم لا تذكر زنبرن عبل علم خانو نهزب تقرأي حدشنا مسارة المعات نزل أسلام من عرح زخافة مقانو بلسي بزنقات أمزي أنا إشتايز مسلو بقوان منتي تفاتحون نوبي هكذين تصلحقنا نمشتحم عزيهم نسلقهم مقانو ترديهم أبتحتي أبتحتي أبتحت وريدكم لا يهزب ساقم أمفتح العلتران وخدستاوتو إجرام قدرنا أخذ تحسس من دلي. مهنياتون هذب الزسم عن مسل ربحان هذب نقدم من قصدي كل شع سعرين نبرين. التحزيز قبر وزن لو عجرجر زحلف وزن لو نحسس زينا زفكر وزن لو نحسس فخر كل ندرة نيا ورا دقة أم لقتي. أبى صار رح أم بوليتيكا وبيت أم عرس أمنة تزهلوم نيا هذب مرس أخم الأكموت أي مفرحون. حسابه من بوليتيكا وقوامه من بزمع بلن بزمع زو حلنا تحساس بان هزو مأمون بر نام فرح حيباتهم زو خلو سلزي بلا بقن نام صرافن نام فرحان كاتو مريصم هنا من قستي عيزوخو ميلون هزبي خكالا خلن نزف فرار حي خطن كقن بر نبعلو نام شفتات غيرو حيق تغطولن تغينكم كاتفاقكم يندابله زف فرار حي من قستي رئينان سمعنان عين فلتن إذا خبر كاهز بتقرأي التحزي فريسو زنيهانا إهو داك دبا عزيز رسحن قاع قلت أمن نخالات نزبازحوني نيرو كل شع عناس وزفترة عبر السحن نخال نزبازحو قزائي التقزا بقوانو عيت عريان نخال عيت عبسن التبزة فترة عناس وقوانو عيت عليان عمود دقاتو نتقزا عفريسانو حزوون
تمساسال صقم كيفطر دمبينا صبقنا نحلو نو خلاصنا بوانو نعبس انا صوت ترخيبا كعطولنا بمصاريا نحزن بتتعقستخا فلطت بتتعقستخا فلطت كان نزمنات ندخل كاتصنح خمس وقتن ناول كراب حقا قيركا فويل كاتنور الجزئ نحق سلازي يكون حزون كم قدمكا عبون من قستخا خويكا لا تخمكت نحنا عبدياس فران ركب سكارون كل شعبون خاينا خبرن مغرسن سواتنا عاوتن سلامن حزب تقراي حنوتن كسران نصر حزب حيلتات اترانوس ميديا بروموشنن كمفر عباي برطاني I'm not